فرمایا، کٹو ایندا منہ، کٹو ایندا منہ۔ اڄ بندے تساں سارے سیاݨے ٻیٹھے وے، جݙݨ ہی نانگ ہتھے لڳدے، پچھ کٹیندن، کمر کٹیندن یا منہ؟ ہائے ہائے، ہک دفعہ ول، پچھ کٹیندن، کمر کٹیندن یا منہ؟ تریجھی دفعہ ول ٻولو چا، پچھ کٹیندن، کمر کٹیندن یا منہ؟ اچھا، اے منہ ایندا کیوں کٹیندن؟ منہ کیوں کٹیندن؟ تساں ڳالھ لکائی ٻیٹھے وے تے میں ڳالھ کائنی وے لکاوݨی۔ تساں رعایتاں شعایتاں کرو، میں بالکل کائنی کریندا۔ میں اڄ تک انگوٹھا ہی کتھائیں کائنی لایا ہویا۔ متاں کہیں پارٹی دا بندہ ہوسی، پارٹی شارٹی والے ہناں کوں چنڳا سمجھدن جیڑھا ڳالھ ساݙے محمد دی کرے۔ ہک دفعہ ول تہاݙی خدمت وچ عرض کرݨا چاہنا، ایندا منہ کیوں کٹا نے؟ ایں اللہ دے دشمن نال لایا ہئی منہ۔ ایں اللہ دے دشمن نال لایا ہئی منہ۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، ایں اللہ دے دشمن نال لایا ہئی منہ۔ رب فرمایا، تیں میݙے دشمناں نال منہ لائے، جے قیامت تک تیݙے منہ نہ کٹواواں تاں محمد دا رب بھی نہ آکھے۔ پتہ چل ڳیا، جیڑھا رب دے دشمناں نال منہ لاوے، اوندا منہ کٹو۔ آدم جی فرمایا، جیڑھا جنت دا لباس ہے، ادھر تھی ٻہو، اتے تھی ٻہو، تساں اتے تھی ٻہو۔ عالم لوگ ہی وے، امام لوگ ہی وے تساں۔ سبحان اللہ، تہاݙی شان تاں ول سبحان اللہ۔ امام دی شان ایہا کجھ وے، چاچا شہباز شریف اگر چکار ایسا آ ونڄے، نماز the time تھی ونڄے، چاچا شہباز شریف پچھوں کھڑسی۔ وقت دا امام اڳوں کھڑسی۔ چاچا نیازی آ ونڄے، نماز the time تھی ونڄے، امام مسجد اڳوں کھڑسی، چاچا نیازی پچھوں کھڑسی۔ چاچا شہباز شریف شجاع آباد نہیں وے آندا۔ اگر آ ہی ونڄے تاں میرے خیال دے چاچا شہباز شریف پچھوں کھڑسی تے وقت مسجد دا امام اڳوں کھڑسی۔ اے ہی وے امام دا مقام۔ اور امامت دیاں قسماں ہن ݙو، ہک امامت صغریٰ، ٻئی امامت کبریٰ۔ جیڑھی امامت صغریٰ ہے، وقت دا بادشاہ ہوندے وے، جیڑھا امامت کبریٰ ہی وے دا، ہاں، اے وقت دا بادشاہ نہیں وے ہوندا، اے مسجد دا امام ہوندے وے۔ تے امامت کبریٰ جیڑھی ہے، اے وݙی امامت ہے، امامت صغریٰ چھوٹی ہے۔ بادشاہ منصب چھوٹا ہے، امامت منصب وݙا ہے۔ سبحان اللہ۔ تساں عزت کرو نہ کرو، امامت دی عزت کیتی کرو۔ کل قیامت آلی مارا جݙݨ تہاکوں پکارا ویسی، سݙا ویسی، کانڈھا ݙتا ویسی۔ اللہ قرآن مجید پہلے فرما ݙتے، یوم ندعو کل اناس بامامہم۔ اللہ دی ذات پاک فرمایا، قیامت آلی مارا جݙݨ ہی سݙیساں، اماماں دے ناں نال سݙیساں، اماماں دے پچھوں آندے ونڄو تے جنت وچ وڑدے ونڄو۔ تے ساݙا امام، امام اعظم ابو حنیفہ، ساݙا امام، امام احمد بن حنبل، ساݙا امام، امام شافعی، ساݙے امام، امام مالک، جنہاں انہاں اماماں کوں تسلیم کیتے، او ساݙی مسیت وچ کھڑے، او وی ساݙے وقت دا امام۔ سبحان اللہ۔